سلام سنگتاں، چون شما؟ وش ءُ ڈڈ؟ امید کناں ہر جاہ کہ ہستے وش بباتے۔ من کاظم ہوت لوٹاں مرچی شمارا ببراں یک نوکیں ولاگے ءِ چارگا۔ نوکیں ولاگے کہ یک کچکے ءِ درباریں، کچکے بہ اسم مکس۔ مکس لوٹی مرچی گوں مارا بئیتیں کسرکند ءِ کوہانی توکا کوہ نوردی ءَ۔ آ ہم اولی چکر انی کہ کوہ ءَ پیداکیں و چیزے بہ نام کوہ گندگیں۔ گڑا گوں مارا ہور بیتاں کہ بگندیں اور بچاریں کہ آیا مکس تونی کوہاں بئیتیں یا کہ نہ۔ اور اے مسیر ءِ توکا و کوہانی توکا چے اتفاق کپی و چے نہ کپی۔ گوں مارا ہور بیتاں۔ ارے، یہ بندے گا۔ نی کم ٹائم ءَ چرے نہ۔ مئے بچکاں شما شتر زانتاں۔ آقای شاہ بلوچ، آقای روباہ مکار و شوم 16 و چہ جکگور ءَ چہ ہم شکور، شکور نہ، شکیل برم، احسان و قدیر کہ اشاں چہ علاوہ مرچی نوکیں ہمراہے ہم مارا گون ایں بہ اسم مکس کہ مئے فلم ءِ اصلی بچکے۔ شما سرپد نہ بے۔ من پیسری چکا شمارا بس نہ یا۔ یعنی 3 ساعت پد شپی من انشاءاللہ شما قرار بیتا ساعت 6 ءَ بیا، ساعت 9 یعنی۔ اے دو شپ اتک۔ مکس چونے؟ عماد، کل پارسی شی تو وت گیشی نیتگے۔ ادھر کچکی انگو۔ بلوچی یاد بدی۔ بشین۔ خواب۔ بابا واپسی ٹائم۔ تمام برو گنگا نہیں تو۔ ٹائر نوک کتگ پریشان نہ بے۔ ہاں، ہچ بلے شی چوکے آتی با منا پوش پدے نے را۔ ہاں، ما راستیں جکی گور۔ کجے؟ شکیل کجے؟ شکیل کجا ہے؟ سلام شکیل۔ ڈڈ، اچھا۔ احسان کجا؟ کدی احسان ٹیلیفون نہ گرگیں، قدیر پیدا کہ ہم نہ جادہ روگا ہے نا، چو تچکیں پورا، یا برگو چوشیں نے کہتے ہیں تو کو۔ میں پشتا بیتا بس۔ یواش، یواش۔ مکس۔ نشتگی۔ چونکہ تو شتگے، آ داؤد ہم اشتہ۔ برگرد، بپر، بپر۔ بپر۔ مال بچو، وتی پادا روگا نہیں۔ بپر۔ بپر بالا، بپر۔ بپر، بپر۔ واہ رے واہ۔ دلانا ہی نہیں رو۔ مردم آشنا می‌کنه۔ بشین۔ غیرت ٹکری ہے، بشین۔ تئی نظر وتی مقصد چی ہے؟ اے شومی کہ اشان اے دوئیں شوم 16 گوں روباہ مکار زرتا، من الا اے مکس وتی جاہ چہ پاد نہ کوہ گندی نندی ہما جاہ۔ بڈائی کاں کارتی۔ اے کازم وتی پاداں وت کے ماد بڈاں تری۔ اچھا، مکس سک بو کنگے۔ سک سل بو کنگے۔ آتا اے لحظے ءَ، ہما رنگ کہ ما ٹوٹل جتگ، ما دیما روگا اتیں و بغیر چہ مکس ءَ کہ کمو گڑبڑی کنگا و دگہ مدل بو دگہ ڈن ءَ دگہ اتفاق خاصے نہ کپتگا، داں کہ مئے پشت ماشین ءَ زنگ جت کہ دور جنے بیایتاں، ما تصادف کتا۔ بچکانی ماشین میں لگتا، ہمیشہ ما راہ ءَ انچو تصادف بیتگ۔ ہاں، مارش سنبھال، وت نہ سنبھالتی وتارا۔ لگتا۔ ہاں، بچکا۔ مئے بچک اے سائیڈ ءَ آئیگا بیتگاں، چکو من جمپ ممپ گیشینگا بیتگاں، آ پشت ماشین وٹے سیبگا تے بگیری۔ ادا رتک کہ سیبت رو واسطہ میں بچہ کمو کنزگ انگو، آئی عکس تر کشتا انگو۔ شتا ای کڈا۔ آو، آو، آو۔ کمو، کمو۔ شر، شر، شر۔ ما اخوے ماشین اڈا۔ تسمے ما پیٹ کو، دیگہ ماشین برابر۔ ماکس عکس یا بہ پری۔ ماکس بیا۔ بپر بالا۔ بپر بالا۔ بپر بسر۔ بپر، بپر، بپر۔ سلام۔ آقای وزیر کہ ما ہمائی کتا بیت۔ بالاخرہ ما رسی کسرکند ءَ و اودا یک بچکے بہ اسم عزیر کہ قرار ءَ مئے راہنما بہ بی، مئے منتظر ءَ۔ عزیر ہم برنامہ ای وڑا ریتکگا کہ مارا ببات یک گردشگری لوکیشن بہ اسم آب بند۔ پشکہ منی روگائیں مئے دومی عزیر باغا۔ ہم اتکیں اے باغا۔ باغ عزیر شم باغے؟ شم باغے نا؟ یہ واجو ہے۔ نام کیا مرد کا ہے تو؟ واحد بخش بلوچی۔ واحد بخش بلوچی باغ۔ یہ میں ادا فعلاً چے استراحت جاگہ ہوں۔ 25 کیلومتر تو میری۔ آہاں، انگا 25 کیلومتر میری۔ 25 کیلومتر مانگو، پدا انگا مانگو اشتر جاگہ جند۔ مردم ہے، بازار رستا ہے۔ بازار ہستے ہیں۔ انشاءاللہ رہیں گڑا ما لوکیشن چار۔ بچہ کوئی دیوان آیا؟ یک گروپ ادا نشتہ دیوانے۔ ماکس اودا نشتہ مارا چارگے۔ زانے چطور کنی؟ کاظم، مثلاً ادا شما در آتکیں، ہر یکی ایشی آبان، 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 این آبان درو زانا۔ ما ہمیشیں۔ یکی روچگا نزان، برنجانی نزان۔ یا انچیں جاگہ رہیں، ناشناختیں جاگہ بھی دنگی فقط ہما محلی مردم زانا۔ دیگه شما ملکی نزانا، ما زیر ترتاب کنو کہ شپ و چوان ما زانے، نه، من ملکی مردم۔ آقا آبان کنسل بھی رہیں گٹی کا۔ منی خیال نظر ہم۔ آو، منی ہم خیال ہم۔ آقا سفر عوض بھی۔ آبان کنسل گٹی۔ در عرض چند دقیقه گپ کنگ، کل برنامه مئے عوض بی۔ برنامه کہ قرار ما برویں آبند و اودا بداریں، تبدیل بیت به یک لوکیشنے به اسم گٹیگ۔ دلیلی ہم ایشا کہ بچک گوشگا اتاں آبند یک انچیں جاگہے کہ ہر کسی نام دپیں و ہر کس آ جاگہ زانتیں، بلے گٹیگ ہر کس نزان۔ گڑا ما لوٹیں انچیں جاگہے برویں کہ ہر کس آ جاگہ نزانتیں۔ به ہمے خاطرا مئے لوکیشن چہ آبند تغییر دیگ بی، به لوکیشن به اسم گٹیگ۔ و تقریباً 90 درصد مئے اکیپ ہم موافق اے قضیہ، بلے فقط یک مخالفے به اسم آقا عزیر ہستا کہ مئے اصلی برنامہ ریتکگ تی۔ بہرحال عزیر ہم ما راضی کت کہ گوں مارا ہور بہ بی و برویں گٹیگ نیمگا۔ جادہ خراب شما چه؟ جادہ خرابه۔ یہ چونه؟ نه۔ 10 کیلومتر؟ 10 کیلومتر۔ خراب نه، خاکیه۔ خراب نه، خاکی دیگه منطقه اور رد، اور خراب۔ بلندی هست نه۔ گروپ حرکت۔ قرار ساعت 1:30 حرکت کنوں، ساعت 3:30۔ ہاں؟ شپا رہے ہیں۔ ما شپ میریم۔ میرے شپ۔ بپر، بپر۔ بپر چی مانا؟ بس سیٹ کن۔ ماکس۔ بوگندو۔ اے بوگندو۔ اے۔ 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 برو بگیر۔ برو بالا توپو بگیر۔ اڑے شلوک بھی ہے، چی؟ بس کن، بس کن، خراب کن، خراب کن، خراب کن، خراب کن۔ بپر ماکس۔ اے منا تیار چی گوشی؟ شوم 16۔ آخر را ہمیشہ۔ قربان سرے۔ شرے صاحب نہ گندے نا۔ گڑا ما روگا ایں تا جائے کہ ماشین رو، ماشین رو، پدا آنگو انشاءاللہ پیادگ جالا دیں پارٹی۔ نی تقریباً 10 کیلومتر شنی ہے، شنی چہ بعد یک بازار کہتے ہیں، بازار ما وتی ماشین سائیں ایر کن لوگی انشاءاللہ، اور دش پدا پیادگ رویں۔ کجام ملک؟ ہاں؟ روکشک؟ روکشک۔ انی تے برنامہ چی؟ برنامہ شر گٹی۔ اگاں دیمتر رہی؟ پیادہ روی۔ ہاں، پیادہ روی شروع بی۔ آؤ۔ آخر روستا ہمشی؟ آخری ہمشی۔ پریشان ہے، تئی گوشی بند۔ چون ہے؟ ڈاڈے وشے سلامت۔ چون مسالہ پاک زیرے۔ بچن گوات کشگے۔ سردے ہاں انیگا۔ Max, Max. ماشین ما وتی ایر کتاں۔ واہ۔ اے بچکاں بلوچی چنا پر۔ چکا شیرنی پروشیا؟ ما کال کوتا کہ اگہ اے ایشی پشتا بڈا بی برگشتے رہے، ما جاب شیرنی جکورا بار کنا۔ ہاں؟ بڈ نبی گوڑا؟ گوڑا پدا دگہ دو دان جاب شیرنی بار کنا، ما شما وت ما تارے۔ نزدیک مغرب ما رستیں آخری روستاہی کہ گوں ماشین تونے اودا بروئے۔ اودا چہ بعد نی مئے پیادہ روی شروع بی و اودا ہم یک فردے بہ اسم اقبال قرار مئے راہ بلد بہ بی۔ چیا کہ مئے بچکے کہ ہمراہ ات، اے ہچ کس اے راہے کہ ما روگا اتیں نزانگا۔ بہرحال اشاں ہماہنگی کت ہما روستا ءَ و اقبال سرا زنگ جت و قرار اے بیت کہ اقبال راہ ءَ مارا پیش بداری۔ اقبال، آ کنڈگا سرکپگ لوٹی؟ آ بسترے کنڈگا؟ اے ماکس، ماکس چه خبر؟ مچر پیدا کن۔ ساعت بی مارکت تو کہیں نا؟ ہاں۔ ساعت بی انگر ساعت بی۔ اٹی روگیں، آ بندہ مارا سر کپگیں۔ آ بندہ گندگا، آئی مارا سر کپگیں۔ ماکسی گروپ ما پشتے۔ ماکس جند کجے؟ ماکس پشتے۔ ماکس ما دی بارٹے پیدا۔ اوشی بدو بیا میگی یواش نمیا۔ ظاہر نہیں انگا۔ ہاں، اے۔ بڈے کا، بڈے کا شیرنی ما بار کنا۔ ایما، شیرنی تی بڈا کپتا۔ آئے بڈا نی، آئے۔ ماکس نیست۔ خوردہ محمد۔ ماکس بیا۔ ماکس بیا۔ گو بخورم بیا۔ نشتہ۔ سجن آڑے ما دی چون جو تو۔ چی چی؟ کل بلوچان دار پادا۔ حماد، ادھر انچو بدئی بدا۔ بڈا بکنی، بڈا بکنی۔ بڈا ہی نہ کنا۔ ارے خبر نہ بی۔ چکانی کوچے دیتے؟ چکانی کا ہے؟ انچو گوشی۔ اڑے ما دی چون۔ اچھے مزاقی تو کنگا۔ تقریباً 2 ساعت ءَ گیش ءَ کہ ما پیادہ روی کنگا اتیں و ہرچون دیمتر روان اتیں سردتر بیان ءَ، شپ ہم تہار ءَ و اشیں کہ ماکس ہم وتارا نی کم کم ءَ پشتا داران ءَ۔ بہرحال اے پاک یک حدے و عزیر شگان و عزیر جاک کہ ماکس ءَ گوشگا یا کلاگ زیرگا یک حدے۔ پرو عزیر اے چیز ءَ لوٹوکا کہ جلدی نہ جلدی ماکس ڈاؤن بہ بی کامل و عماد آئی وتی بڈا بکن۔ بہرحال ہمیچو ماکسی کلاگ زو کہ آخر خدایا گپت و وت کپت۔ چی بی؟ اوئے۔ دست درد نہیں نا؟ دست درد ہے نا؟ دست درد ہے پاد؟ دست ایرک لگتا۔ اوئے۔ دوئیں دست لگتا۔ چلو، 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 چلو۔ ہاں۔ کیج ہے لگ گئے۔ ایسے لگتا۔ کیج ہے۔ ایج ہے، ایج ہے۔ زن ہڈاں لگے درد زو۔ بے پروانے نپس زن ہڈاں لگی نپس رو بس۔ آو، واقعی۔ بالاخرہ پارٹی کنڈگا رستہ تو گرنیا۔ سر بیتا۔ پارٹی کنڈگا سر بیتا و اے کپچ ما ہم در کئے گئے۔ چار تا نا۔ اے شیوا چارے ظالم۔ اے شیوا چارے۔ اللہ، ہمیں شیپ تو کے؟ ہمیں شیپ ہے؟ پارٹی روگے ہیں، اچھا۔ یوہو۔ کجام شیب؟ کجام برزی؟ باقی بچکی واسطہ کت کے چاہیں کوہ سرا انگا۔ ہاں۔ قرار بیگا مغرب گردیں کوہ بریں، باند سر صبح مالے کا دیم پابند پیادہ روی حرکت کریں۔ دقیق ما برنامہ۔ پتہ چیا؟ میں برنامہ شپا ڈنا بے واپسیں۔ ڈنا واپسیں، پر ڈنا واپسیں۔ اے مکس ہم جو بس کتا انگا برزے۔ 3 ساعتے۔ اچھا۔ بعد چشے کہ ما کنڈگا رستیں، ما اے چیز سمجھے کہ مئے راہ نوکی شروع بیتا و سختی نوکی دیمتر آیاں۔ عزیر ہم کہ مئی برنامہ خراب کتگا، مئے سرا نرنڈگا آیا و اے جاگہ یا آرتگا و الے بلے مکس ہم وتارا پشتا دارانا، چیا کہ سک باز دمی برتگا۔ مکس چلا وے، مئے جندا ہم وتی دم برتگا۔ بلے مکس چون اول چکرا کہ چوشیں جاگہ یے پیداکا سک باز دمی برتگا و اذیتا۔ عماد، عماد، مکس چیا بوئی من زیرانی گو۔ پٹو بوئی من زیرانی گو۔ بگیر مکس۔ ما 100 میلیون شرط بند ہے نوانی۔ ترمز دستی کشتگی۔ بدو، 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 مکس۔ بدو بیا۔ بدو بیا، من رفتم۔ چرا، چرا؟ نی کم تو ہمارے عماد چرین نا۔ سک زار گری۔ ہچ مگوشی۔ زر۔ آئے۔ کچک در مرد ہچ مگو نا۔ یہ ہم پر جام ہے۔ اے دوشی وزن است پک بیتا۔ ما دوشی کو من شپا جستے کنا انگا صبر سجی روچ۔ ساکت، ساکت، ساکت۔ سب مکنا ہوتا۔ بس ما اچ نہ گوشاں۔ مشکی لاپے حالا ہلو۔ اے ہم مکس ءِ قصہ تاں اے لحظہ ءَ کہ ما امید کناں شمارا پسند بہ بیت۔ بہرحال بازیں سوال ہستیں کہ آیا مکس تونی تاں ہما جاگہے کہ بچکانی مد نظر وتارا برسینی و یا تونی آدگہ روچ ءَ کہ قرار پدا ہمے راہ ءَ ما بچکریں، اے کنڈگ ءَ چہ سر بکپی کہ مطمئناً سختر بی سر کپگ، اشیں کہ عماد ءَ وتی بڈا کنتیں۔ یا اشیں کہ دگہ ہزاران سوالے کہ ما زاناں شمئے ذہن توکیں، بہرحال ما اشاں پہکاں دومی قسمت توکا انشاءاللہ جواب دئیں۔ بلے اگر شمارا مئے فلم، اے ویلوگ تاں اے جاگہ پسند بیتا، گڑا مئے ویلوگ حتماً سبسکرائب بکنے۔ اگر سبسکرائب نہ کتا و زنگولیا بجنے، اگر زنگولیا نہ جتا و اشیں کہ وتی سنگتانی واسطہ دیم بدیتی کہ آ ہم بچارنتی، تاں ما ہم جلدی تر دومی قسمت ءَ شمئے واسطہ پڑ بکنیں۔ چہ کہ ہرچون گیشتر چارگ بی، مئے انگیزہ پہ اے کہ دومی قسمت ءَ جلدی تر شمئے واسطہ اڈ بکنیں گیشتر بی۔ منت وار چہ شمارا۔ مکس، چہ خبر؟ ما وش ایں۔ تئی نظر چی انت ادا سفر ءَ؟ آپ چو شوق ماشاءاللہ۔ نالائق تو بس پنڈ گپت۔